اسلام عليڪم وطن واسيو ٻارڙن سان گڏ پنهنجي اسٽوڊنٽ سان گڏ ڪڏهن ڪڏهن ٻار ٿيڻ به گهرجي ڇو ته هنن سان جڏهن اسان دوست ٿي رهنداسين تڏهن هي اسان کي سمجهندا هنن سان جيڪو استاد جو بيهيور آهي اهو تمام دوستاڻو ۽ مائٽاڻو هجي ته ٻار تمام دلچسپي سان پڙهندا هي منهنجو پنهنجو ٽيويهن سالن جو تجربو آهي جيڪو آئون توهان سان شيئر ڪري رهي آهيان. منهنجا اسٽوڊنٽ ائين سمجهو ته ڪي منهنجا ٻچڙا آهن. آئون انهن سان اهو ئي پيار ڪندي آهيان جيڪو آئون پنهنجي ٻن پٽن سان ڪندي آهيان. منهنجي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪيو توهان کي ڊيلي بيسس جون تمام سٺيون تمام دلچسپ وڊيوز ملنديون منهنجي چينل کي سبسڪرائب ڪيو ۽ منهنجي وڊيوز کي لائڪ ۽ شيئر ڪيو مهرباني.